J'adresse ma parole à tous mes étudiants et à toutes mes étudiantes. وجه الكلام إلى طلابي وطالباتي, c'est-à-dire étudier aussi page 43, درسوا أيضا صفحة 43. Cela qui concerne la conjugaison des verbes ذلك يخص تصاريف الأفعال. Nous avons déjà pris ces verbes, mais étudiez-les sérieusement parce que c'est ces verbes qui sont très importants pour vous. هاي الأفعال أيضا جدا مهمة بالنسبة لكم. Comme par exemple le verbe parler, يتكلم, c'est un verbe de premier groupe. هذا فعل من أفعال المجموعة الأولى. On va le lire, راح نقرأه. Je parle, tu parles, il et on parle, nous parlons, vous parlez, il et elle parle. Aussi nous avons le verbe dire. عندنا فعل dire يقول, c'est un verbe irrégulier, comme par exemple je dis, tu dis, il et elle on dit, nous disons, vous dites, il et elle disent. Et aussi nous avons le verbe être, comme par exemple je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils, elles sont. Et le verbe avoir, j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils, elles ont. Et nous avons le verbe venir, venir yati, comme par exemple je viens, tu viens, il et on vient, nous venons, vous venez, ils, elles viennent. Et nous avons le verbe partir, أيضا عندنا فعل partir, je pars, tu pars, il et on part, nous partons, vous partez, ils, elles partent. Et le verbe vouloir, vouloir يريد, je veux, tu veux, il et on veut, nous voulons, vous voulez, ils, elles veulent. Et nous avons le verbe aller, أيضا عندنا فعل aller, فعل يذهب, j'ai, tu as, pardon, je vais, tu vas, il et on va, nous allons, vous allez, ils, elles vont. فعل يذهب. Donc étudiez tous ces verbes qui sont très importants, درسوا هاي الأفعال جدا مهمة, et écrivez-les sur la feuille et envoyez aussi les à moi pour voir est-ce que vous avez déjà écrit ces verbes par exemple correctement. ارسلوها لي لكي أراها كتبتمها صحيح لو لا. Maintenant on va aussi on va transformer à d'autres sujets, ننتقل on va déplacer à l'autre sujet, راح ننتقل على موضوع آخر جدا مهم. Ce sont les articles interrogatifs. طبعا هاي نسميها أدوات الاستفهام اللي هي مثل ما تلاحظون كيل معناتها يا له يا لها، أو أيضا كأداة سؤال. يعني مثلا نستخدمها قول كيل آج أفيفو كم عمرك، كيل ليفغ ليزيفو أي كتاب تقرأ، وهكذا أي سؤال استفهامي. فعندنا مثل ما تلاحظون كتبنا هوني عندنا 4 أدوات استفهام اللي هي أول شيء كيل تستخدم للمفرد المذكر اللي بس بيها أو، وعندنا البيها دبل ال أو هاي تستخدم للمفرد المؤنث، وعندنا البيها نهايتها ال اس هاي تستخدم للمفرد المذكر، وعندنا نهايتها دبل ال او اس نهايتها دبل ال او اس تستخدم للجمع المؤنث، وهاي عندنا الجمع المذكر. هاي تستخدم c'est-à-dire on va utiliser ces 4 articles avant le nom. نستخدم هاي الأدوات الاستفهام قبل الاسم. comme par exemple quel âge avez-vous. لاحظوا الآج بعد الفراغ مفرد مذكر فهنستخدم هاي معنا الكل، عصير quel âge avez-vous كم عمرك. أيضا هون عندنا بعد الفراغ الأغ ساعة، وكن أخذناها مفرد مؤنث راح نستخدم معاها الكل، راح تصير كيل يغيتيل كم الساعة. أيضا عندنا الليفغ كتاب جمع مذكر لأن منتهية بإس، راح تصير كيل ليفغ ليزيفو أي كتب تقرؤون. وأيضا آخر شيء عندنا الفيل بعد الفراغ جمع مؤنث اللي هي بها او اس، فهون راح نستخدم الجمع المؤنث اللي هي دبل ال او اس، فراح تصير كيل فيل بريفيريفو أي مدن أنتم تفضلون. آخر شيء نرجع على اللاج العمر. الآج عندنا العمر مثل عندنا الأيج بالإنجليزي، فهون السؤال عن العمر كيل آج أفيفو يعني معناته كم عمرك، فراح نستخدم نحن بالسؤال بالجواب نستخدم الفاعل اللي هو جو تو إل إل نوفو إل إل. بس ايش عندنا راح نستخدم بعكس الانجليزي نستخدم الفيرب تو بي، بالفرنسي نستخدم الفيرب avoir اللي هو الفيرب avoir اللي هو فعل التملك اللي هو هذا. زائدا ايش نستخدم الرقم وبعد السنة. فراح نجاوب مثلا شخص ثاني قال لي كيل آج avez-vous مسيو،
كم عمرك؟ راح أقول له j'ai 35 ans، عمري 35 سنة. فراح أستخدم الفاعل، تصريف فاعل avoir اللي هو فعل التملك، أشون عندنا الهاف بالإنجليزي، واستخدمت الرقم وبعد السنة اللي هي الأون، فراح تصير j'ai 35 ans. أو مثلا أريد أسأل عن عمر فتاة، راح أقول quel âge a-t-elle؟ كم عمرها؟ quel âge a-t-elle؟ راح نستخدم avoir ونخلي علامة استفهام. فمثلا عمرها 20 سنة، راح شخص يقول لي elle a فعل avoir 20 ans، عمرها 20 سنة، وهكذا. quel âge as-tu؟ كم عمرك؟ راح أقول له j'ai 25 ans، عمري 20 سنة، وهكذا. نرجع آخر شيء عندنا إيه هوني صفحة باج. ce sont comme le devoir. طبعا هاي واجبات جدا مهمة. صفحة باج 44، صفحة 44. طبعا صفحة 44 التمرين الأول هوني يخص الصفات. يعني لازم الصفة تطابق الاسم، يعني الاسم من يكون مفرد مؤنث لازم الصفة تكون مفرد مؤنث. الصفة من تكون مفرد مذكر لازم الاسم من يكون مفرد مذكر لازم أيضا الصفة تكون مفرد مذكر. يعني مثلا هون عندنا لاحظوا هاي هذا المحلول عندنا إن بين قوسين بون وفام. راح ننزل الإن، البون تقلب إلى بيل، راح نحذف الآ وندبل الإل ونضيف راح تصير إن بيل، والفام تنزل. ليش؟ لأن عندنا الفام امرأة مفرد مؤنث، فراح نحول الصفة c'est-à-dire on va transformer l'adjectif de masculin au féminin. راح نحول الصفة من المذكر إلى مؤنث، راح تصير إن بيل فام. هاي محلولة عندكم حتى ترجعوها. انت مش راح تعملون، راح تحلون الباقي الما محلول بين قوسين. يعني مثلا نجي على هاي انا راح احلها ان فام انتليجون. هوني ما دام ان فام الاسم مفرد مؤنث، الانتليجون بنهايته تي، في حالة المؤنث نضيف له او راح تصير ان فام انتليجونت. وهكذا تحلون انتم الباقي. اذا كان عندنا جمع مذكر لازم هاي تكون جمع مذكر. مثلا هاي الإيماج طبعا هوني جمع مؤنث، لازم الصفة تكون جمع مؤنث. يعني نحول الصفة من المفرد مذكر إلى مفرد مؤنث ونجمعها جمع مؤنث. بعد صفحة 45 صفحة 45 هوني عندنا تصاريف أفعال. هاي الأفعال تصرف أيضا كواجب اللي هو التمرين الرابع. يعني مثلا عندنا نو بين قوسين être تو دي بويت، يعني نحن كلنا شعراء. فهوني راح نصرف فعل être مع النو، راح يصير nous sommes tous des poètes. وهكذا بقية الأفعال تصرف بين قوسين مع النو كلها تصرف مع النو. وأتمنى لكم c'est-à-dire je vous souhaite une bonne réussite, je vous souhaite toujours le succès. C'est très important pour vous. Étudiez toujours sérieusement. Et si vous voulez quelque chose, donc je suis prêt. أتمنى لكم النجاح ونجاح باهر إن شاء الله. وإذا أردتم شيء ما اتصلوا بي. Merci beaucoup, au revoir.